Donc, on va refaire le schéma. Encore, E, on a une échelle. Donc, le champ E sera comment ça? Il sera positif. لا هذيك النورم نتاعو مو en tant que vecteur dans la direction sens. يمشي من النيجاتيف حتى البوزيتيف. لا بالعكس. البوزيتيف حتى النيجاتيف صح. Donc ديما E donc c'est dirige du potentiel positif vers le potentiel négatif. D'accord? Donc là on petit b. Donc نعملوا les deux plaques نتاعنا. Donc هذه البلاك الأولى. هذه البلاك الثانية. دونك هو حسب الشيما هذه البلوس وهذه الموان هكا ولا d'où le champ E donc c'est un champ électrique uniforme هكا ولا entre les plaques et il est orienté منين donc من البلوس للموان donc E باش تكون هكا l'échelle شنو هي l'échelle باش تاخذها donc l'échelle باش تعتمد على الفالور هذه 1.6 على 5 هكا ولا نحط نعملوا 1 سنتيمتر معناتها 1 سنتيمتر ندخلوا 1 سنتيمتر correspond à la valeur هذيك كل 1.6 10 على 5 فولت بار متر هو قال لك اختار لي شيل تحب عليه دونك هنا تعمل هذه 1 سنتيمتر وتكتب هنا فوالا داكور Ben, préciser les chefs là. Donc, on voudrait que vaudrait E si U était triplé. Donc, Krishna. C'est là où pour donc je peux U triplé je m'attends. معناتها multiplié par 3. معناتها U prime égale 3 fois U هكا ولا؟ معناتها sont proportionnels معناتها كان هذه دونك هنا proportionnel donc معناتها E prime égale 3 U sur L معناتها égale 3 Z كما قلت انت على خاطر pour L constant donc E et U sont proportionnels d'accord تنجم حتى تعمل ريزونمون اللي قلت عليه انت donc هنا تقول pour L égale à U constant pour L L هي هذه اي pour L constante on a E et U proportionnels. هكا دونك هنا دونك تنجم تعمل ريزونمون هذا ريزونمون صحيح وهذا صحيح هذا زوج صحاح معناتها si U prime égale 3 U alors E prime égale 3 Z. هكا اوكي Ben, oui, nous sommes d'accord. Ça y est, comme on est. Donc, deuxièmement, petit a, montrer que la norme de la force électrique F subie par le proton est F égale à F égale 2,6 10 moins 14 newtons. Montrer que la norme électrique. Donc, norme de F égale 2,6 10 moins 14 newtons. 2,6 10 moins 14 newtons. معناتها monsieur نعملوا F نمشي نلوجوا دونك فورمول تعطينا الاف هما باش نلقاو لا نورم معناتها de la force électrique نعملوا F égal مش اسمه la norme تاع Q fois E fois norme de E هذيك باش نستعملوا الفورمول هذيك داكور خاطر عندنا فيكتوريالمون اش عندنا فيكتوريالمون on a F on va donc égal Q fois E معناتها كي نتعداو للنورم معناتها F égal valeur absolue de Q fois norme de E. Ouais. Or, Q égale à E. Or, Q égale à E. Elle est positive, donc elle est égale. Donc, finalement, on aura F égale E fois E. 1,6
10 moins 19 fois E قداش قلنا بكري قداش قيناها وين 1,6 10 à la puissance 5 E هاي ريتها fois 1,6 10 à la puissance 5 d'ailleurs ريتها moins 19 plus 5 تعطينا moins 14 ريتها و 1,6 هي 1 fois 1,6 donc تجينا 2,6 هاي هكا دونك ايت ايغال ديريكتومون من غير ما نعملوا كالكول مادام قال لنا مونطري واحنا متاكدين من خدمه غير نربحوا الوقت دونك سا سورا 2,6 10 موان 14 نيوتن. دونك ديما في الشون والفورس الكتريك الفورس اللي فيبل والشون اللي فور ديما كيك هذوما لي بوان دو روبير نتاعك باش ساعات تلقى شي فالور ابيرونت ولا حاجه تثق بروحك داكور. دونك في الشون والفورس الكتريك ديما الشون اللي فور معناتها الفالور نتاعو كبيره والفورس اللي فيبل. اوكي دونك هذوما دي بوان دو روبير باش سي جامي تعمل شي ايرور دو كالكول شي قادر تفيق معاه تقول شبيني عملت هكا. باهي calculer la norme du poids du proton. Donc, نحسبوا norme de P. Petit b, نحسبوا la valeur de P. Donc, la valeur de P à quoi égale? Égale P égale à mg. Égale à m fois g. صحيح. أعطانا ال m وعندنا g. ما نعرفش شيء قلنا عليه ولا sinon ناخذها واحد. معناتها c'est égal. P égale m fois g. Le m est 1,67 10 moins 27 normalement. D'accord, avec 1,67 10 moins 27. Dans tous les exercices, dans tous les exercices, on prend G قدام مش واضحة لي أنا هنا التصوير. G 9,81 نيوتن. 81 هيك. معناتها égal 1. معناتها égal à 2, égal à 1,64 fois 10 puissance moins 29 newton. قد لقيتها 1,64 fois 10 puissance moins 26 newton. moins 26 نيوتن. اوكي هذه هي فالور تاع البي. تويك هذه كنت نتذكر حكينا عليها وقت خدمنا الاكزرسيس السيري مره اخرى. انه اون نيجليج بي. تو نحب نشوف هكا بالكالكول باش نوريك كومون تو بو نيجليجي بي devant اف. دونك قال لك calculer la norme du poids ça y est. Donc un petit c قال لك en calculant le quotient de ces deux normes justifier que dans ce cas le poids soit négligé. هذيك اللي حكينا عليها مره اخرى في السيري في السيونس الاخرى ذكرتها. وقت عملنا بيلون دي فورس اكستيريور قلت لك عندك الاف وعندك البي ذكرتها وبعد قلت لك اون نيجليج بي. ماشي حكيتي ولا مع الاخر السيري صلحناها المره الاخرى نتاعنا. اي عندي في هذيك دونك هذه توا بالكالكول اون فا فيريفي. دونك اش باش تعمل؟ باش تعمل الكوسيون دو نورم يا اما باش تعمل بي سور اف ولا اف سور بي زوج كيف كيف. دونك اون فا كالكولي اف سور بي مثلا. دونك بيتي سي هذه ذولي. Donc, petit c, on va calculer donc, le quotient f. Okay. Donc, f sur p. Ça sera égal à combien? Donc, 2,6 fois 10 puissance moins 14 sur 1,64 fois 10 puissance moins 26. moins 26. Donc, نجم من غير ما نعمل هذوما نشوف لوردر دو جراندور قداش باش تجي. هذيك تطلع فوق شويه تولي 26 ولا 26 moins 14 قد تجي 26 moins 14 12 هكاك. معناتها دو لوردر دو 10 على بيسونس 12 هذه ما يهمنيش فيها الفالور هذه. اش معناتها؟ معناتها اف ايكال 10 على بيسونس 12 فوا بي. شفت مكبرها؟ معناتها تري سوبيريور ا 1 هذه تري سوبيريور ا 1. اش معناتها؟ معناتها اف est très supérieur à P. D'où on peut négliger le poids par rapport à F. Ok. On peut négliger P par rapport à F. D'accord? Donc, je ne négliger, je ne commets pas une grande erreur. Allez, je la force électrique, elle est 10 à la puissance 12 fois plus grande que P. Et ça sera toujours le cas. Hein? Donc, on néglige P par rapport à F. Ben,
Où nous sommes là? Donc, petit d, représenter f en précisant l'échelle utilisée. F. On va représenter f entre les deux plaques. Où حطينا le E. Donc, le F, قداش قيناها 2,6 10 moins 14. Donc, je تختار une échelle. Donc, ça sera de même sens que quoi? Que E. Vectoriellement, on a F égale à Q fois E. Donc, on a petit d. Donc, petit d. Donc, on va voir schéma. Voir schéma précédent. Donc, on a donc شو عندي لهنا donc هكا ولا donc الاف donc هنا ايش عندي وين عندي اف on a f égale e fois e ايش معناتها f et e de même sens هذه mathématiquement f et e de même sens donc نجمو ناخذ حتى 1 سنتيمتر كما هكا ما يصير حتى donc عندي الحق ناخذ اي شيء donc قلنا 1 سنتيمتر. Donc, je vais prendre pour f qui 1 cm correspond à 2,6 10 moins 14 newton. Donc, j'ai là, on savoir. Donc, on savoir le f. On 1 cm quelque part. Voilà. D'accord? Ok. Voilà. هذيك f. Donc, l'échelle, madame, هو ما تخليك الحرية تختار l'échelle اللي تساعدك. Ben. C'est bon, quand même. Et troisièmement, montrer que la norme de l'accélération du proton est A égale à 1,5 10 à la puissance 13 mètres par seconde au carré. Nous installons la deuxième loi de Newton. Donc, en négligeant le poids. Maintenant, moi, je petit c, il y a deuxièmement petit c, voilà. Donc, deuxième loi de Newton, en négligeant le poids. La seule force extérieure est la force électrique. D'accord? Ils ont dit là, madame سألك عليها لازم تقولها لها. OK. D'accord? Donc on va appliquer la deuxième loi de Newton à un proton. Maintenant notre système c'est un proton, donc c'est la question 4 désolé. 3. Donc je peux نقولوا هنا. Donc on a deuxième loi de Newton. Appliqué, mais le système appliqué sur un proton. En négligeant, donc en négligeant le poids. En négligeant P par rapport à F. Tu négliges quoi par rapport à quoi? D'accord? Donc qu'est-ce que je vais avoir? Je vais avoir donc F égale à MA. MA vectoriel, hein? Donc vectoriellement. معناتها وما نعرفوا F هو E fois E. صحيح. معناتها E fois E est égal à MA. M fois A. Donc je معناتها vecteur A est égal à E fois E sur M. Fois E. معناتها كي نتعدل النورم معناتها النورم de A E sur E fois U sur L de I. Voilà. Et on va faire l'application numérique. Donc, A, application numérique. On a A égale 1,6 10 moins 19 coulombs fois le E, قداش قلنا هي 2,6 10 à la puissance 5 يفضل كان نذكر كيكا ل 1,6. Attends, نرجعوا لها. وين ال E 1,6 10 à la puissance 5. Donc 1,6 10 à la puissance 5 sur 1,67 10 moins 27. من غير ما نقعد نتعب في روحي في الكالكول نحط الفالور اللي قال عليها هو. ما دامي متاكد من خدمتي نربح شويه وقت. D'accord, c'est 1,5 fois. Donc ça sera oui, 1,5 10 à la puissance 13 mètres par seconde au carré. D'accord. معناتها égal 1,5 10 à la puissance 13 mètres par seconde au carré. Voilà. تعديوا للكيسيون اللي بعدها.
Montrer que les équations horaires de la vitesse et de la position sont Vx de t est égal à E sur m E de t, où xt est égal à E sur 2m E de t carré. معناتها le mouvement s'effectue selon l'axe exprime OX هنا حسب الشيما. داكور معناتها selon l'axe OX. علاش خاطر او دونك لهنا اش عندنا؟ شنو باش نعملوا تو لهنا؟ دونك اش عندي عندي ا ايكال او سور ام و او هكا ولا؟ اور دابري دونك او ايكال او و اي حسب الشيما او باراليل على لاكس دي اكس هكا الشيما اللي عندي هكا وعندي لاكس اكس هكا او اكس وحنا كي صورنا الاو صورناها هكا هكا ولا؟ معناتها او معناتها كان on projette كل شيء sur معناتها كان on projette sur l'axe I هذاك. ايوا اون فا بروجيتي سور لاكس اي صح. معناتها E de E sur M معناتها E fois EM. معناتها ا ايكال او يولي دي معناتها ديريفي de la vitesse X sur dt. هذه اللي هي ديريفي نتاع الفيتيس بارابور او طون. هذا كي باش نمشي الفيتيس شنو لازمني نعمل هنا؟ هذه نعملوا بريميتيف. دونك شنو نلقى في اكس دونك بريميتيف تاع كونستانت هي بروميير دوغري دونك او فوا او سور ام فوا تي بلس اون كونستانت اللي هي في 0 اور في 0 ايكال 0 قال لنا هو. داكور دونك هنا نرجع دونك هذه قال لنا ايكال 0 دونك باش نحا تو نزيد نمشي تو للبريميتيف واحد اخرى نلقى ليكواسيون اورير معناتها اون اوتر بريميتيف تلقى اكس دو تي بريميتيف تاع بروميير دوغري تكون سكوند دوغري هكا ولا؟ دونك سا سورا او فوا او ونقسم بالسكوند دوغري هكا بلس في 0 تي دونك ايكال 0 بلس اكس 0 اور اكس 0 ايكال 0 دونك تقعد هنا هكا اكس 0 بلس نورمالمون اكس 0 اللي هي هذه ايكال 0 خاطر اتي ايكال 0 موجود في البوان او. داكور دونك فينالمون نلقى اللي قال عليه هكا هذه نحيو دونك دو هذه في اكس اللي قال عليها l'équation de la vitesse, vous voyez l'équation horaire. D'accord? Donc c'est un mouvement rectiligne uniformément accéléré. علاش؟ Oui. تنجم تعاود لي؟ قلت لك c'est un mouvement rectiligne uniformément accéléré. علاش؟ خاطر l'accélération elle est constante ou trajectoire c'est une droite. Donc c'est un mouvement rectiligne uniformément varié. وعلاش accéléré خاطر دخل avec une vitesse 0 donc la vitesse elle augmente donc il sera accéléré. Donc logiquement, d'accord? ما نعرفش باش يسالنا عليها تو ولا on va voir. Donc احنا حتى كان ما سالناش عليها وكان عندنا الفكره. Donc moi c'est bon donc خلينا نبدا شويه. وين تو استنى Donc, montrer que lorsque le proton arrive en x égale à L, sa vitesse a pour norme avec. Question C. Ouais. Troisièmement, C. Donc, pour que x égale à L, V, égale à combien? 8,8 10 à la puissance 5. 8,8 10 à la puissance 5 mètres par seconde. Ouais, comment on va faire? نجم نعملوا نخدموا بهذوم. اي دونك اكس ايكال ال شنو دونك تحط اكس ايكال ال هنا باش تعطيك الطون اللي وصل فيه هكا ولا؟ اي دونك الطون هذاك تعاودوا لهنا تلقى لا فيتيس. ماني نقول لك اذا كتبت لي زيكواسيون هذا تو تولي في كل كيستيون انا ليكواسيون باش تستعمل. باهي اوكي داكور دونك هنا بور اكس دونك هذه سي بيتي سي دونك اي quatrièmement petit c quatrièmement hein petit c اي donc pour
x égale à L. Donc, on aura TL, TL au carré, TL, TL au carré, égale à quoi? Égale à L fois L sur L. Donc, égale L fois 2 زم sur. Donc, هذه شنو هي؟ هذه صح. لحظة بركة بدي بصرف الوقت. دونك هذه شنو هي؟ مش الاكسلراسيون هذه خد عندنا فالور تاعها لسه نقعدوا هكا ولا؟ اي اوكي. في عندنا نقعدوا نحسبوا فيها ما نحسبناها الاكسلراسيون مو قال لنا هكا ولا؟ دونك هذه معناتها اكس دو تي كوات ايكال 1 دومي دو ا تي او كاري هكا ولا؟ معناتها عندي اكس دو تي ايكال 1 دومي ا تي او كاري. باش نربح الوقت ما نقولش ديما نحسب فيها هذه ما نحسبناها في الكيستيون الاخرى قلنا مونطري انه الاكسلراسيون ايكال ما نعرفش قداش. هاي وين؟ هاي 1,5 10 à la puissance 13 ولا؟ On va l'utiliser هذيك. دونك هذه هي ا. دونك انا دونك نبسطوا الخدمه تولينا هنا. دونك شو عندي؟ عندي ال ايكال 1 دومي ا تي ال او كاري. معناتها تي ال او كاري كوات ايكال تي ال او كاري كوات ايكال 2 فوا ال سور ا. 2 فوا ال سور ا معناتها ايكال ال قداش؟ 2,5 سنتيمتر هذه. اي تولي 5 10 موان 2 on met 5 10 موان 2 sur قداش الآ لقيناها قالنا عليها بكري 1,5 10 à la puissance 13 1,5 10 à la puissance 13 معناتها هذه تطلع فوق تولي موان 13 تولي 10 à la puissance موان 15 معناتها تعمل 5 sur 1,5 10 موان 15 سكوند 10 لا سكوند كاري هذه سكوند كاري خاطر كاري دونك 5 sur 1,5 قداش يجي 5 sur 1,5 قداش نلقاوها 3,33 دونك 3,3 معناتها تي ال ايكال الراسين نتاع هذيك معناتها تي ال ايكال دونك الراسين نتاع هذيك دونك راسين دو اونسيان دونك 1,8 دونك ايكال 1,8 10 moins 15 secondes donc égal à 1,8 10 moins 15 secondes. تو واش نعمل؟ نمشي لليكواسيون تاع الفيتيس ونعوض الطون بهذيك. داكور؟ موافق؟ ما شويه ما فهمتكش بكذا في الباساج هذه اي شو عملنا لنا شنو حسبنا؟ معطاني هو بور اكس ايكال ال هكا ولا؟ اي بور اكس ايكال ال شنو لوجت من؟ خاطر انا باش نلوج الفيتيس لازم نعرف الطون هكا ولا؟ هو اعطاني اكس ايكال ال هاي قال لي بور اكس ايكال ال هاي اكس هذه ايكال ال الطون هذا هو الطون تاع تي ال او كاري لوجت عليه لهنا هاي بالفورمول هذا معناتها تي ال او كاري ايكال 2 فوا ال هاي ريتها لهنا هاي دونك عندي ال ايكال 1 دومي ا تي ال او كاري معناتها تي ال او كاري قال لك واحد 2 هذه نجيبها لنا ونقسم ا هاي 2 ال سور ا سي بون اوكي نلقى الكاري نعمل الرصين نعمل الرصين نلقى الطون تو واش نعمل نجي للطون هذاك نعاودوا لنا نلقى لا فيتيس وقت اللي يوصل في البوان ال داكور دونك دونك ما تنساش انه هذه كلها هي ا تربح الوقت هذه كلها هي ا داكور دونك عندنا في ال ايكال تويكا دونك في ال ايكال ا فوا تي ال الأ قداش قلنا ديما ننساه الأ 1,5 10 à la puissance 13 donc 1,5 10 à la puissance 13 1,5 10 à la puissance 13 fois الطون قداش قيناه بكري 1,8 10 moins 15 استنى يظل عندي غلطة لهنا الرصين نتاع الرصين 10 moins 15 ما عملتهاش الرصين نتاعها نعاود هذه عمل راسين دو دونك راسين 1,8 اي فما 10 نسيناها هذيك راسين دو 3,3 10 على بويسونس موان 15 عندنا غلطه في البويسونس لا نلقاوها 5,7 مش هذه غلطه هذه حتى انا عملت الراسين بكري عملت الراسين تاع هذيك هو ما عملتش الراسين تاع هذيك فهمت الغلطه وين؟ اي دونك خلينا نعاود نلقاوها 5,7
10 à la puissance 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. 10 à la puissance moins 8 secondes. Donc, fois 5,7. 10 à la puissance moins 8. هاي قدها تجي هذه fois 1,5 10 à la puissance 13 نبقاو يا سيدي 8,55 fois 10 puissance 11. لا انا لقيتها 8,61 اولا ما تجيش امبوسيبل عليه شنو البوان دو روبير نتاعنا قلنا الفيتاس دونك ما يلزمك تقول غلط البوان دو روبير نتاعنا يلزم الفيتاس تكون ستريكتومون انفيريور ا سي اللي هي 3 10 على بوسونس 8 متر بار سكوند ما تنساهاش هذه داكور انت لقيتها 10 على بوسونس 11 انا لقيتها 8,6 8,5 انا لقيت عوضت الكالكول 8,5 fois 10 puissance 6. 10 على بويسونس 6 هاي انا لقيتها 8,61 بان مش مشكله 10 المهم 10 على بويسونس 6 متر بار سكوند داكور ثانية عندي 10 à la puissance 5 هنا دونك هذه 10 à la puissance 5 دونك عاود الكالكول نتاعك دونك à peu près donc 8,6 10 à la puissance 5 mètres par seconde داكور فهمت الميثود ولا؟ نعم. باهي ومن بعد واش قال لنا توا لهنا سي بون هاكا ديجا قال لنا هو مونطري كو لا فيتيس هاكا 8,8 10 à la puissance 5 mètres par seconde بون انا لقيتها 8,6 خاطر فما عملت دي زارونديسمون دونك لقيتها كيما مانيش غلط معناتها كيما هما قالوا اوكي. هاي عندي هنا الفيرجول هذه هكا بون تو نسخ شويه رجعها 8,8 لا خاطر عملت دي زارونديسمون هذاك علاش انا لقيتها 8,6 معناتها ايكال المهم 10 à la puissance 5 هكا 8,8 10 à la puissance 5 متر par seconde باهي الكيستيون اللي من بعدها تو واش قال oui quatrièmement petit a donc expliquer pourquoi l'énergie cinétique du proton est nulle à l'instant initial. La خاطر à l'instant initial, monsieur, à l'instant initial, la vitesse du proton est nulle. D'accord. Donc E معناتها c'est son énergie cinétique est nulle. Et l'énergie cinétique مربوطه بالفيتاس خاطر تكتب له E c'est égal à 1 demi de 1 V au carré. Donc معناتها باش pour l'expliquer تكتب له الفورمule هنا. D'accord. Donc on va écrire la formule. Donc quatrièmement petit a. Donc on a نكتبوا الفورمule صعب بصفه عامه. Donc on a EC égale 1 demi M V au carré. Or AT égale à 0. On aura EC 0 égale 1 demi M V0 au carré. Or V0 égale à 0 معناتها EC 0 égale à 0. ما تكتب له هذا قلت وريه انت تعرف الفورمول وهي سينيتيك مربوطه بالفيتاس. اوكي؟ Petit b, en utilisant le théorème d'énergie cinétique, montrer qu'à l'armature négative, le proton a une énergie cinétique égale à E fois U. باش نعملوا le théorème de l'énergie cinétique هنا. Donc je peux trouver delta EC égale l'énergie cinétique fait le B moins l'énergie cinétique fait le O. Le O, oui, est égal à quoi? Est égal à E. La somme des travaux de toutes les forces. On a la force électrique. C'est le théorème. Delta EC égale à la somme de WF. D'accord? D'accord. Donc, on va écrire ça. Donc, ça sera quatrièmement petit b.
Donc, théorème de l'énergie cinétique, je crois. Donc, entre O et B. Qu'est-ce que on a delta EC من le O le B égale WF pour aller de O vers B. Or, WF, c'est E fois U. Travail de la force électrique, c'est W de la force électrique. est égal à E fois U. Égal à Q fois U, normalement. Or, Q égale à E, là. D'accord, E fois U. Égal à E fois U. Ou delta EC, c'est Delta EC, هي l'énergie cinétique du point B moins l'énergie cinétique du point O. VB au carré moins 1 demi M VO au carré égale E fois U. Or, d'après la première question, elle est égale à 0. قال لك montrer que l'énergie cinétique au point B est égale à E fois U. L'énergie cinétique au point B. Or, elle est égale à 0. Elle est égale à 0. Maintenant, on aura finalement au point B. Donc, on a EC B égale 1 demi M VB au carré égale E fois U. Voilà. Ok. باهي معكم exercice هذا كل شيء بالديتاي ما عطاكش دي كيستيون كوندونسي ورا باهي تو شنو يحب retrouver la valeur de la vitesse calculée à la question 3C هذه 8,8 10 puissance 5 شفت انا باش نعطيك دو ميثود كومون ترافايي معناتها هذه تسمى لا ميثود ديناميك باش تسمى بها الفيتيس وهذه لا ميثود انرجيتيك تسمى دونك زوز يعطيونا لو ميم ريزولتا اوكي هاي كومون فا retrouver ça ما هو احنا عندنا شو اسمه عندنا هذه احنا لا في عندنا هذه هكا باش نطبقوا هذه هكا معناتها في بي وكاريه كوات ايكال 2 فوا او فوا يو سور ام معناتها في بي هي الراسين تاع هذيك دونك كي تعمل كالكول تلقاها نفس فهمتها؟ 2 عندنا 1 demi m VB au carré égale E fois U. Cela signifie quoi? Que VB au carré est égal 2 fois E fois U sur M. معناتها VB est égal racine carrée le colonne تاع 2U EU sur M. صحيح. معناتها VB égale la racine carrée de 2 fois E fois U sur M. Qui est égal à 8,8 fois 10 puissance 5. لازم نعمل application numérique. Donc, on a application numérique. On a VB égale racine de 2 fois 1,6 10 moins 19 fois قداش الU قالنا عليها في l'énoncé sur 1,67 10 moins 27 قداش tension في l'énoncé 4 kV كذا اللي اي 4,0 kW 4 اي معناتها 4 10 à la puissance 3 نورمالمون تعمل كالكول لازمنا نلقاوها كيما لازمنا واش مزينا دونك on a 2 fois 1,6 10 moins 19 fois 4 10 à la puissance 3 égale divisé par 1,67 10 à la puissance moins 27 égale ok نعمل racine 8,8 fois 10 puissance 5 صحيح هذاك donc 8,8 10 à la puissance 5 mètres par seconde. Ok. Voilà. هذا صحيح كملناه هذول هكا باهي شنو تحب نعملوا تو؟ فما واحد اكزرسيس ما عملته كنت نعمل فيه مش في الشابيتر هذاك اللي قبله على السينيماتيك دو بوان لا ما عنديش عندنا سي بعث لك انا اكزرسيس تاع السينيماتيك دو بوان فانا باج قول لي فانا باج نيميرو قداش فانا باج
Exercice numéro 30. هذاك. أنا page اللي من بعد. لا الباج اللي من بعد هذاك. هذا اللي فيه الكورب هذه. لا هذه هذا 30 هذا 30 décollage d'une fusée. décollage d'une fusée. انا جاوبت عليه في الاكزرسيس ما حسيتهاش جوست مش كونفانكونت معناتها ريبونس لقيتها مانيش كونفانكون. اي باهي بون التصوير دونك قال لنا لهنا dans les premières secondes de décollage de la fusée donc Soyouz son mouvement est considéré comme rectiligne. donc اعطاك المعلومه donc au départ معناتها mouvement rectiligne يعني donc suivant l'axe OY vertical. Donc la courbe suivante donne l'altitude de la fusée en fonction du temps. L'altitude معناتها Z de T. D'accord? Donc Z de T. Donc شو تلاحظ هنا؟ ماهيش دروات. هكا ولا؟ اي. Donc احنا شو قرينا في الموفمون ريكتيليني؟ قلنا موفمون ريكتيليني يونيفورم. موفمون ريكتيليني يونيفورميمون فاريي هكا ولا؟ في اليونيفورم ليكواسيون اورير شو تكون؟ تكون دو بروميير دوغري اون دروات هكا ولا؟ وفي اليونيفورم فاري تكون سكوند دوغري بارابول اللي هي كيما لهنا كيما قيناها بكري في ليكزارسيس الاخر هاي ليكواسيون اورير هنا مش قيناها وين مش قيناها هاي ريتها ما قيناش سكوند دوغري معناتها كتصور اكس اون فونكسيون دو تي لهنا باش تلقى بارابول هكا برونش دو بارابول خاطر سكوند دوغري داكور معناتها لهنا بالطبيعه هو يفا اكسيليري سا سرا اكسيليري الموفمون تاع الفيزي وقت باش يخرج معناتها سا سرا اكسيليري باش يكون ريكتيليني يونيفورمون اكسيليري. من قبل ما نقراو لينونسي من الكورب لي دوني دونك نفهموا واش كاين. دونك جوستيفي à l'aide de la courbe que la vitesse de la fusée est nulle à l'instant initial t égale à 0 seconde. انا كيف عملت j'ai fait شو اسمه عملت بلا تونجونت على كورب. استعملت تونجونت وقيت هي اوريزونتال à l'instant initial. معناتها في لا فيتيس معناتها فيتيس تاع لا فوزي هي نول في l'instant initial هذيك. هذاك اي شو تري بيان. j'étais pas convaincu في الريبونس. علاش مش كونفانكيو؟ احنا قلنا الفيتيس elle est toujours comment شنو عطاك لهنا ساعه عطاك لا كورب سيفون دونون l'altitude en fonction du temps. بون هي مش صحيح مش انت نورمالمون اللي خدمته على ليكواسيون دو لا تراجيكتوار هذه مش ليكواسيون دو لا تراجيكتوار هذه ليكواسيون اورير. اوكي داكور دونك هذه سي ليكواسيون اورير اللي قلتو انت يمشي على ليكواسيون دو لا تراجيكتوار. فهمتني؟ خد بالك ايوا دونك احنا اش قلنا كانت قلنا لا فيتيس في شباه elle est tangente à quoi? Tangente à la trajectoire. À la trajectoire. Mouche à l'équation horaire. En tous ces points. En tous ces points. Et dans le même sens que le mouvement. معناتها كان نصور trajectoire هكايا كان تذكر اللي عملناها هكا. وعندي سونس ماشي هكايا في اي بوان كيفاش باش تصور الفيتيس. مثلا في البوان هذايا كيفاش تصور الفيتيس. دونك tu traces la tangente في البوان هذا والفيتيس تكون ماشي في السونس دو موفمون خاطر التونجونت تنجم تعملها هكا ولا هكا. دونك هذه مثلا في هنا كيف دونك في هكا لهنا في هكا اتسيتيرا لهنا في هكا. فهمتني؟ بالك كيفاش بنجاوب على الكيستيون هذيك؟ اش عندنا احنا؟ ليكواسيون اورير اش لقيناها؟ عندنا زد دو تي ايكال كوا؟ ايكال ان كونستانت فوا تي او كاري. هكا ولا؟ علاش؟ خاطر الكورب هكا الكورب لقيناها تعمل هكا اون بارابول هكا تخرج من الزيرو. دونك هذه زد وهذه تي. دونك سي اون بارابول هذه. دونك بارابول.
معناتها بارابول معناتها ايكواسيون سكوند دوغري. داكور. Ok. دونك هنا عندي زد دو تي سا سورا ا فوا تي معناتها كي نمشي في دو تي ايكال à quoi? Une constante, elle est mise l'accélération, elle est une constante, je vais l'appeler K. V de T, ça sera 2KT. Donc, dérivé de هذه. Or, AT égale à 0, on dit V de 0, on T par 0, V de 0 égale à 0. فهمتني ولا؟ شوي شوي. شوي. باهي، هاتوا نعمل ديفلوبمون ماتيماتيك أقوى شوية. هاي شماتها في سي طارق. باهي. نصوروا الكورب. عندنا هذا لاكس دو طون. عندنا هذا لاكس دي زد. دونك هنا عندنا هذا تي، هذه زد. الكورب قلنا سيت اون بارابول تخرج من هنا هكا. هكا ولا؟ اش معناتها؟ عاد إذا كان نحب نكتب اون تو تريغور زد دو تي شنو؟ دونك عندي زد دو تي égale une constante k t au carré plus une constante, une autre constante que je vais appeler kl t plus une autre constante m m. C'est une fonction second degré parabole. Or, at égale à 0, عندي z de 0 égale à 0. هذه الكرة تخرج من هنا. هكا ولا؟ اش معناتها؟ معناتها الام هذه ايجال 0. خاطر كي نعوض تي بار 0 لهنا ونحط 0 ايجال معناتها ام ايجال 0. معناتها باش تولي لي زد دو تي ايجال ك تي او كاري بلس ال فوا تي. هكا ولا؟ باهي. شنو اخر؟ نحب نبين انه هذه ايجال 0 تويك. خاطر هذه هي الفي 0 في الحقيقه، هذه هي لا فيتاس في 0. كي نعمل ديريفي نتاع هذه تعطيني في زد هكا ولا؟ في زد دو تي ايجال ا كوا 2 ك تي بلس ال. هاي كومون فا مونطري انه هو قال لي بين انه دونك شنو هي الكيستيون هي؟ Une question, justifier à l'aide de la courbe. La vitesse de la fusée augmente au cours du temps. لا هذه لا من بعدها. Est nul. Est nul. Justifier à l'aide de la courbe que la vitesse de la fusée est nulle à l'instant t égale à 0 secondes. Action de temps. سنة هاي بلس ال هنا. donc v de z هذه z قال 2 ك تي بلس ال. donc لازم نبين انه ال هذه قال 0. donc هذه كيفاش تكتب؟ اللي نجم نحطها تي فاكتور دو ك تي او كاري بلس ال ك تي معناتها زد ايكال 0 كوريسبون ا تي ايكال 0 والا هذه
Donc, z de t égale à 0. At égale à z0 égale à 0. هكا ولا؟ Allô? Hey, Z, hey. Donc, on a z de 0 égale à 0. Ça signifie quoi? On a t facteur de k t plus l égale à 0. Un produit est nul si l'un des deux termes est nul. Soit T égale à 0, soit H égale à de 0. T plus L est L, égal à 0. t égale moins l sur k. هكا ولا يجيب هذه من تولي moins l je divise par k. Or moins l sur k. La vitesse elle augmente normalement. لا ما تجيش هذه. Donc c'est une parabole qui passe par l'origine. L'équation horaire. Donc l'équation dérivée نتاعها باش تكون قلنا v de t égale 2 k t plus l. Et donc, dérivé, c'est quoi dérivé mathématiquement? Coefficient directeur de la tangente. في point معين. هكا donc انا ايش عندي انا عندي donc z هذه z en fonction du temps هكا ولا fonction تاعي. او لهنا tangente à cette courbe كيف elle est horizontale هنا. اي معناتها هذاك قلت انا. هذاك هو اي بون انا خاطر قاعد في مخي ليكواسيون دو لا تراجيكتوار. معناتها لهنا في دو تي دونك هي ديريفي دو كوا دونك هي في دو تي هي كنحطوا في دو تي هي شنو هي دي دو زد دو تي بارابور او طون هكا ولا اي جيومتريكمون كاس كو ريبريزونت هي كنحبوا نحطوا مجموعه المات نحطوا زد بريم دو تي هكا ولا ذكرتها كما في المات يقولوا لها اف بريم. داكور معناتها عندك فونكسيون هنا كاينه في المات عندك هنا اكس وهنا y égale f de x. Donc lorsque tu vas dériver là هنا عندك une tangente horizontale donc la vitesse est nulle كما قلت انت وكاو خاطر sinon هنا on va pas s'en sortir. D'accord. Donc là هنا v de t donc v de 0 donc c'est une tangente horizontale معناتها v de 0 égale à 0 معناتها portée par la tangente horizontale كان نصورها هنا هكا ولا donc portée là v de 0 portée par معناتها v de 0 égale à 0 خاطر هنا عندي tangente horizontale معناها c'est un minimum هنا بالنسبه للفونكسيون هذه. donc كيما قلت انت وكاو مهم. باهي الكيستيون اللي من بعد اش قال لنا؟ Justifie à l'aide de la courbe que la vitesse de la fusée augmente au cours du temps. Donc, à partir de la courbe. Donc la courbe elle est comment là? Elle est croissante. Une courbe croissante, d'accord. Une fonction, une fonction elle est croissante وقتاش؟ وقت اللي الديريفي نتاعها تعمل تابلو دو سيني تاع ديريفي والفونكسيون ذكرت عملت بديت فونكسيون بالطبيعه. تعمل سونس دو فارياسيون دون فونكسيون تعمل السيني تاع ديريفي وبعدين من السيني تشوف فونكسيون اللي كرواسونت ولا ديكرواسونت هكا ولا العكس. دونك انا ايش عندي اون فونكسيون كرواسونت دونك سا ديريفي اي بوزيتيف لهنا ديما هكا ولا؟ كان تتذكر في المات يعطيك اون فونكسيون كيفاش تعمل ليزيد نتاعها؟
اش تقول لك سي بالطبيعه الكونتينيتي والديريفابيليتي هذوك دونك سي اف بريم اي بوزيتيف معناتها سينيفي كو اف اي كرواسونت معناتها من هذه جو بو كونكلور هذه ومن هذه جو بو كونكلور هذاك علاش انا عملت دونك ايكيفالونس داكور اور هنا اش عندي زد دو تي اون فونكسيون كرواسونت عندي زد دو تي est une fonction croissante au cours du temps هكا ولا سمعت معناتها باش نمشي منها بنمشي من سونس هذا لسونس هذا توي معناتها دي دو زد par rapport au temps donc c'est une elle est positive وهذه ايش تمثل لي؟ هي تمثل لي في زد هذه في فهمتها؟ الو اي سي بون اي فهمتها. بون معناتها تي فونكسيون ما باش تمشي بالعكس معناها هنا عندك الفونكسيون من الفارياسيون تاع كرواسون تاع الفونكسيون tu vas conclure السين تاع الديريفي. اوكي. باهي. Déterminer graphiquement la vitesse de la fusée aux instants T1 égale à 4 secondes et T2 égale à 8 secondes. هذاك سهل. كيفاش تعمل؟ باهي عندنا شو اسمه قال لنا نشوف الفيتاس في تي 1 T égale à 4 secondes. 4 secondes. 4 secondes. Graphiquement نشوفوا باهي نشوفوا نشوفوا الديستانس معناتها 4 سكوند وقت لا فيزي توصل. هاي اللي هي هاي اللي هي براتيكمون 1000 متر اكثر شويه 1100 يعني. اي 1100 1200 اي. والفيتاس نعملوا ديستانس سور طون معناتها نعملوا 1100 سور 4. لا هذاك يبدا موفمون يونيفورم. هنا موفمون ريكتيليني يونيفورمون فاريي. دونك هنا tu vas tracer la tangente مش قلنا البونت تاع التونجونت هي الفيتاس. ولا مهم نخمم خاطر الموفمون الي ريكتيليني يونيفورمون فاريال هنا هذيك اللي قلته انت وقت يبدا موفمون يونيفورم معناتها الفيتاس اللي كونستونت معناتها اللي تيكال لا فيتاس موين. دونك احنا لهنا اش عندنا زد دو تي هي اون كونستونت فوا تي او كاري معناتها في دو تي باش تكون هي 2 فوا لا كونستونت فوا تي. داكور دونك الكا هي اش باش تكون لهنا الاكسيليراسيون ما عطاناش الاكسيليراسيون ما عطاناش الاكسيليراسيون تاعو ما عطانا حتى شيء جوست عطانا الكور. اي دونك تعمل بون دو لا تونجونت لا بون دو لا تونجونت دونك تصور التونجونت هنا تعمل البونت بتاعها البونت بتاعها هي الفيتاس. اوكي هي مش قلنا كوفيسيون ديريكتور دو لا بونت ولا باهي دونك انا زاد كيف دونك في الويت هكا سا سورا 4000 قريب 5000 هكا 4800 ولا 600 لهنا دونك تي تراس لا تونجونت هكا لهنا فهمت تعمل لا بون دو لا تونجونت. اوكي باهي ومن بعد montrer que l'enregistrement est compatible avec un mouvement uniformément accéléré. Donc pour lequel V de t égale à A fois t. A représentant l'accélération de la fusée. Donc on بعد احنا خدمنا بهذيك من الاول. احنا من الاول خدمنا بهذيك. Déterminer A et exprimer cette accélération en multiple de G, de la norme de G. هذيك ما فهمتاش كيسيون هذيك. دونك شنو باش نعملوا لهنا؟ دونك هو سي ان موفمون يونيفورمون اكسيليري هكا ولا؟ اي دونك واش معناتها؟ معناتها اش قلنا ستون هنا بارابول ولا؟ هاي نورمالمون بكري انا سميتها كا هي في الحقيقه هذيك دونك هنا اش عندي؟ هاي الكا هذه شنو هي 1 demi دو ا معناتها زد دو تي هي نورمالمون 1 demi
A T au carré. Mouvement rectiligne uniformément accéléré. معناتها V de T. Je dois lire 2 fois 1 demi. معناتها تولي V de T égale A fois T. فهمتني؟ Ok. Ben, comment on va déterminer A? عندي mouvement rectiligne uniformément accéléré ولا؟ ما تنساش relation indépendante du temps في الحكايه دي تقول لك à 2 instants entre T1 عندي V1 et T2 عندي V2 وهنا كان موجود في بوزيسيون هذه V2 كان موجود في البوزيسيون Z1 وهنا Y هو يمشي Y1 وهنا Y2 هكا ولا Z ولا ما نعرفش شنو حط في الشيما Y ولا Z Y. donc Y1 و Y2 داكور دونك عندي Y دونك Y1 و Y2 هذوما اللي باش تقيسهم انت هنا ريتهم دونك ولي فيتيس V1 و V2 اللي باش تقيسهم باش تحسبهم انت باللي بون كيفاش بتعمل من بعد دونك باش تعمل باش تقول لك الفورمول عندك V2 au carré moins V1 au carré égale 2 fois A fois Y2 moins Y1 انت هذوما الكل تعرفهم هذه باش تحسبها وهذه باش تحسبها لي بون دو لا دروات لازم au carré هكا ولا Y2 عندك في الشيما Y1 في الشيما تقول لك ايش الA معناتها A ça sera égal à quoi là هنا V2 moins V2 au carré moins أيوة. V1 au carré donc V2 sur au carré moins V1 au carré sur 2 Y2 ما تنساش 2 Y2 fois Y1 دونك تلقى الA هذوما كل باش تطلعهم الكورب هذوما جوست تقراهم وهذوما لي بون دو لا دي دروات دي طونجون tu les élèves au carré ما تنساش Ok. داكور دونك باش تلقى الA ما نعرفش كان تنجم تعمل لي طونجونت هذوما فيسع Mais très pas normal. باش تلقى الA ومن بعد باش تحط له A en fonction de G اش معناتها معناتها تعمل A sur G باش تلقى ابوبري قداش جي داكور Ok. دونك D'accord. هنا ابوبري خاطر بون انا عندي فكره ابوبري باش تلقاها ايجال 10 معناتها الA في الديكولاج تاع الفيزي ابوبري لاكسيلاسيون تاعو ايجال 10 جي ابوبري باش تلقاها ابوبري في الزون هذيك هذاك علاش لي زاسترونوت كي بداو يرانيو فيهم على يقول لك باش يستحمل اش معناتها 10 جي معناتها الاسترونوت كي يبدا في وسط الصاروخ معناتها يخرج الصاروخ عباره هز 10 مرات قد البوان تاعو دونك يرانيوهم على باش يتحملوا الفورس هذيك خاطر وقت اللي يبدا الصاروخ باش طالع صاروخ هكايا دونك في الفاز نتاع الاسونسيون الاولانيه من هنا لهنا هذاك اللي صورناه هو هذاك ولا معناتها شو اسمه الاسترونوت موجود لنا باش يحس لي في تاع ان بوا بي بريم مثلا يقال 10 فوا بي بوا نتاعو داكور معناتها يلزمها الطاقه نتاع تحمل كبيره هذه عباره انت هز فوق منك 10 وحود منك انت فهمت دونك ابوبري اذا كان الكالكول نتاعك صحيح راك تلقى الA sur G ابوبري يقال 10 داكور دو فهمك. باهي سي بون هذا كملناه باهي فماش اكزرسيس اخر Exercice. هذاك انا هذا 39 هاي تاع الاماك هذايا un chat dort dans un hamac donc l'ensemble est modélisé par un point G de masse M égale 4,8 kg. Le hamac est fixé par des cordes formant un angle θ égal à 8 degrés avec l'horizontale. Faire le bilan des forces s'exerçant sur le point G. Le point G اللي هو اللي يمثل الشا. On a réduit le chat au point matériel G. Un corps ponctuel. Quelles sont les forces exercées sur le point G? Le système تاعنا هو G. هذا c'est l'exercice 39.
les bilans des forces, le bilan des forces s'exerçant sur le point G, هاي السيستم avec تاعنا هو le جي. poids, هاي on a le poids, هاي on a le, دونك انا عندي on a- السيتواسيون هذه، عندي السيتواسيون هذه هكا، هنا عندي هكا، هذا لو بوان جي، هذا لو بوان جي، ومن بعد عندي كيف لهنا، اوكي فوالا، عندي هذا لونغ الفا اللي قال لي عليه، ها اللي هو 8 دوغري، معناتها الالفا هذا هو بيدو، الالفا هذا الى هنا. هاي شنو هما لي فورس اكزرسي سور جي؟ on a le poids, عندنا لو بوا، دونك اللي on a, كنحبوا نصوروه اللي فيرتيكال فير لو با، اوكي. on a la réaction, le poids à l'amac, عندي لي دو كورد هذوما هكا ولا؟ et une tension. هذا لا ما كورد، دونك عندي دو تونسيون تي 1 تي 2 هكا. D'accord, معناش la réaction هي في هذيك البوا مع معناتها ما هو الجي اللي معناتها لو جي اللي سورا معناتها توندو بهذا المسوق. الرياكسيون باش طلعها هكايا، اي اي هو خاطر هذا يرجع بوان كهو. خلينا نرجعوا للشيما. دونك شفت البوانتيي هذاك، ريدو البوانتيي مهاب. اي دونك احنا باش نخدموا على البوانتيي، معناتها عباره عندك ان سوليد لهنا اللي اتاشي بار سي دو كورد هذوما. دونك شو اللي هنا عندنا البوا هكا تي 1 لهنا وتي 2 لهنا. داكور d'accord. tel que T1 et T2 en ordre sont égales. خاطر قد معناتها في الوسط خاطر الجي هذه، فهمتني؟ دونك توا كي باش نصور لهنا، دونك باش نصور عندي لهنا هكا تخرج une tension que je vais appeler T1 وهنا عندي une tension que je vais appeler T2. اون فالور يكونوا قد دونك هذه مثلا نسميها T1 وهذه T2. كان نحب نجمعهم، كي نجمعهم زوج اللي الرياكسيون اللي قلت عليها انت تاع الامان كي نعمل سون فيكتوريال هكا. داكور D'accord. باهي. دونك شقلنا هنا بيلون دي فورس اكستيريور سور جي. دونك السيستيم تاعنا هو جي، دونك سيستيم ايكال جي دو ماس ام. دونك بيلون دي فورس اكستيريور، عندنا لو بوا وعندنا تي 1 وعندنا تي 2. باهي ومن بعد طلب منا En utilisant la première loi de Newton, exprimer la norme T des tensions des cordes ou les calculer. Première loi de Newton est le principe d'inertie. هاي L'ensemble des forces égale 0. هاي في الحاله هذيك لو سيستيم اللي بسودو ايزولي هكا ولا Ouais. معناتها الي سوا او روبو، واذا Soit كان en mouvement. راه الموفمون تاعو يكون ريكيلي يونيفورم، اور لهنا في Bon. الي او روبو. داكور معناتها اون فا اكرير دونك بي بلس دونك بلس تي 1 بلس تي 2 ايكال فيكتور نو. داكور خاطر لو سيستيم اللي بسودو ايزولي. دونك هنا هي كومبينيزون تاع لي دو لوا، راه بروميير دوزيام لوا. الدوزيام لوا اش تقول لي سوم دي فورس ايكال ام فوا ا هكا ولا؟ اور سوم دي فورس هنا ايكال فيكتور نو. دونك هنا اش نقولوا؟ دونك كيما قلنا دونك بي بلس تي 1 plus T2 égale au vecteur nul. D'accord, allez. Ouais. Comment on va faire, Tawik? Ben, d'abord, on a le poids, on a le masse. On a le M fois G. P est égal à M fois G. On a le poids. On a le 4,8. normalement كيف تصوروهم هذوما كيفاش تصوروهم هكا تعملوا ريزولتون نتاعهم. لازم السوم تاعهم يكون ايكال موان بي هكا ولا؟ مش نسرق شوي. هذه موان بي.
علاش خاطر هنا هذه تعطيني ماتيماتيكمون كو بي ايكال موان تي 1 بلس تي 2 هكا ولا؟ Oui. هاي كيفاش نعملوا تويك؟ انا ايش عندي فورم، عندي كيلو زون، عندي هذه وهذه قد هكا ولا؟ معناتها هذا كواتي. نجم نعملوا روبير كان نحب نعملوا روبير هكا او اكس يكريك جي اكس يكريك هكا اكس وهكا يكريك. دونك لونجل الفا هذا هو بيدو لهنا دو زونجل الترن انترن هذوما هكا ولا؟ لونجل هذا هو بيدو الفا ولا تيتا ما نعرفش نسميه. تعمل بروجيكسيون، دونك بروجيكسيون سور لاكس دي زيكريك، نحاسب البروجيكسيون سور لاكس دي زيكريك. دونك بروجيكسيون تاع تي 1 و تي 2 هي بيدها هنا ريتها سور لاكس دي زيكريك. دونك اش باش تكون؟ عندي لونجل الفا هذايا هو لنا هو بيدو لهنا سورا سينوس ريتها. داكور؟ معناتها سور لاكس دي زيكريك هنا عندي موان بي، دونك عندي موان نورم دو بي بلس 2 تي سينوس تيتا 2 تي سينوس تيتا ايكال 0. فهمت على سينوس ولا؟ اي في بالي هنا كوسينوس هنا. لا كوسينوس على اكس دي زيكس هذا على اكس دي زيكس كوسينوس على اكس دي زيكريك هو هذا. دونك سي ان كوتي اوبوزي هنا ريتو. دونك كاسكو جوري لهنا؟ جوري تي ايكال بي سور 2 سينوس تيتا بي سور 2 سينوس تيتا بي ام فوا جي ام فوا جي سور 2 وعنا لونج عندنا كل شيء 2 سينوس تيتا. ابليكاسيون نيميريك عندنا تي ايكال الماس هي 4.8 هذول يا 4,8 كيلو 4.8 كيلو fois 9,81 sur 2 fois sinus 8 degrés. هاي calculatrice. Donc 4,8 sur 2 dit 2,4. Donc 2,4 fois 9,8 égale divisé par sinus 8 égale 169,17. On a 169. Ok. Donc 169 newtons. Ben, on va acheter maintenant. Quelle est la valeur de T quand θ tend vers 0. Tend vers 0. Maintenant, on remplace. Quand θ tend vers 0. Maintenant, l'angle θ هو شنو هو؟ Donc l'angle θ avec l'horizontale. معناتها θ tend vers 0. معناتها هذه تلصق لهنا تولي هكا. D'accord? Donc, نشوفوا تويك mathématiquement ساعة قبل ومن بعد نشوفوا ce résultat est-il prévisible. Donc, عندنا T sinus θ وينو؟ اللي في الدينوميناتور هنا هكا ولا؟ Lorsque θ tend vers 0, sinus θ tend vers quoi? Sinus 0. Tend vers 0 هكا ولا؟ Mais 2 fois 0, 0. معناتها ما تنجمش vu que dénominateur 0. عاد شوية عاد L sur 0 في الليميت. L sur 0 c'est quoi? 0. عجب. Théorème du limite. L sur 0, c'est l'infini. C'est l'infini. Maintenant, T tend vers l'infini. Maintenant, lorsque θ tend vers 0, T tend vers l'infini. D'accord? Ok. D'accord. Donc, quand θ tend vers 0, donc T tend vers l'infini. Donc, quand θ tend vers 0, T tend vers, bon, plus l'infini, c'est une norme, je pour moi l'infini. Hein? D'accord? Ben, je parle بعد. Cela était-il prévisible? Donc, cela était-il prévisible? هذا من غير كالكول يقصد.
كيفاش نعملوا ريزونمون معناتها كي تولي عندك سيتياسيون هكايا هنا ريتو الجي هذايا الجي هذا يولي لهنا معناتها التونسيون لهنا هذه ومن لازم تولي تيري تولي تري كرون كونفير لانفيني هو شنو الرول نتاعهم التي 1 والتي 2 هما دو كونتر بالونسي لو بوا هكا ولا؟ اي معناتها اذا كان لهنا هذه تولي اش معناتها؟ معناتها ils vont balancer tout le poids معناتها لهنا ils ont balancé le côté تاع اليكريك برك هكا الشيما نتاعنا وين؟ اهو دونك لهنا التي 1 والتي 2 عندهم كوتي بور بالونسي دونك هنا بي كلها بورتي بار ايكغيك ريتها بي توجور بورتي بار ايكغيك ما عندوش كومبوزونت على الاكس دي زيكس هكا ولا؟ معناتها لي كومبوزونت تاع التونسيون كي فون كونتر بالونسي البوا هما لي كومبوزونت على ايكغيك فهمتني؟ دونك اش معناتها تو هنا معناتها كل ما تيتا تزيد معناتها هذا يهبط اللوطه دونك التونسيون تولي هكا دونك تكبر دونك تيتا تصغر هذه تهبط لهنا كيفاش نعملو ريزونمون فيزيك هذايا باش نحطو روحنا في السيتياسيون هكايا معناتها نحطو جي لهنا معناتها البوا باش يولي هكا والتي هذه تي 1 تولي هكا والتي 2 تولي هكا شي يلزم عندنا تي 1 بلس تي 2 ايكالا بي ايكالا موان بي هنا ما تجيش امبوسيبل عليه ما تجيش عليه ما تجيش خاطر كي تعمل اخزر هنا بتعمل تي 1 بلس تي 2 سبا ايكالو فيكتور نول خاطر هما سون ديريكتومون اوبوزي هنا ريت فهمت ولا كنت باش تعمل تي 1 بلس تي 2 ايكالو فيكتور نول هنا دونك ما عملناش غلطه لان شوفوا لونجل هذا هو هذا هذا تي 1 ولا تي 6 عنده هذه ولا تي 3 عنده هذه خايف نطلع منها غلطه تولي هذه كوسينوس استنى نشوفوا لا هذول صحيحه مش غلط عندي دو زونغل التيرنانتير هذا قد هذا كي نمشي هكا لونغ تيتا هو بيدو هذا هنا هو بيدو هنا D'accord, c'est un sinus, d'accord. D'accord. Bon, نتعدوا اللي من بعد. فماش اكزرسيس دقيقة نشوف لك. فما ليكزرسيس اللي قبل ليكزرسيس 36 فما كرة تنس. شوف من بعد فماش لهنا. بعد. ايوه. هذوكم هاي. Donc une balle de tennis de masse M 57 grammes roule sur le sol horizontal. L'équation horaire de sa position le long de l'axe est هذه. Donc mais l'équation horaire sont distantes ça. Le mouvement il est rectiligne uniformément varié. Quand l'équation horaire est second degré. Ou يمشي sur un axe. معناتها trajectoire rectiligne, l'équation horaire second degré donc c'est un mouvement rectiligne uniformément varié. شوف ملي تقرا لينونسي تبدا تاخذ فكره على الموضوع. اوكي قال لك يمشي لو لون دو لاكس دان اكس او اكس معناتها لو موفمون الي ريكتيليني معناتها ليكواسيون اورير الي دو سكوند دوغري دونك سي ان موفمون ريكتيليني معناتها فا فير ديريفي يونيفورميمون فاري داكور باهي وكي تخزر لهنا تو لو سونس دو موفمون خاطر قلنا يونيفورميمون فاري فيه دو فاريون واحد اكسيليري وواحد ديسيليري هكا ولا دونك هنا حسب رايك باش يكون اكسيليري ولا ديسيليري ديسيليري علاش خاطر الديستانس او كور دو طون ماشي وينقص داكور دونك
déterminer les équations horaires de la vitesse et de la balle et de son accélération le long de l'axe OX. Bon, باش نعملوا شو اسمه ديريفي on va dériver. Donc, V de T. ديريفي de l'équation horaire نتاع position. ايوه non l'équation نلقاو الفيتيس ومن بعد on dérive la vitesse نلقاو شنو نلقاو l'accélération. D'accord? Ouais. Ok, on va écrire l'équation de la vitesse. Donc, on a x de t égale moins 2 t au carré plus 8t. Ouais, on va attendre. Donc, l'exercice 36. Exercice numéro 36. Donc, premièrement, donc, on a l'équation horaire égale moins 2. Moins 2t au carré plus 8t. Moins 2t au carré plus 8t. Donc, v de t. Et d de x de t par rapport au temps. C'est-à-dire 2 fois 2. Donc, ça sera moins 4t plus 8. D'accord? Ok. Donc, tau a de t. Et dérivé de la vitesse, dérivé de v de t par rapport au temps. Je vais constante. Donc, ça sera moins 4. D'accord? Donc, هذا مزوز. Ben, on va qualifier le mouvement de la balle. Je معناتها qualifier le mouvement de la balle. اللي قلناه بكري. Donc, لازم نقولوا c'est un mouvement rectiligne uniformément décéléré. Ok. Et pourquoi? عندنا برشا لهنا عندنا برشا حاجات نقولوها. داكور؟ باش نجمو نقول مثلا نجمو نعمل برودوي سكالير. دونك اول حاجه اش عندي تراجيكتوار اون دروات. L'équation horaire elle est de second degré. C'est un mouvement rectiligne uniformément varié. Maintenant pour trancher s'il est accéléré ou décéléré, donc نعملوا كيما قلت لك البرودوي سيني تاع برودوي سكالير. D'accord? Donc qu'est-ce qu'on va faire avec? Deuxièmement, on a donc trajectoire droite plus équation horaire du second degré. Mouvement rectiligne uniformément varié. D'accord? Or, il se déplace de x' vers x. Donc, il se déplace de x' vers x. La vitesse, elle est toujours portée par i. Le vecteur vitesse. Le vecteur vitesse sera égal à quoi? Moins 4t au carré plus 8, moins 4t, moins 4t plus 8 fois i. Le vecteur accélération est égal à moins 4 i. D'accord? Donc, إذا كان نعمل البرودوي سكالير تاعهم الزوز أنا باش نلقى. نعملوا Donc, باش نلقاها نيجاتيف. Donc, أنا نعمل A scalaire. Donc, A scalaire V. A scalaire V égale à quoi? Égale هذه fois هذه. D'accord? Donc, ça sera moins 4 fois moins 4. moins 16t. 16t. Le 16. 16t. 16t moins 32. D'accord? Ok. Donc, AT égale à 0. AT égale à 0. Ce produit scalaire, il est comment? Il est négatif. Toi, les moins 32. D'accord? Ok. AT égale à 1. Il est négatif. 16 moins 32. D'accord? Donc, c'est un produit, ce produit scalaire, il est négatif. حتى الوقت négatif. معناتها حتى تعمل 16t moins 32 égale à 0. وقتاش هذا égale à 0؟ ما نجمش égale à 0 خاطر ماهمش خاطر هذوما عمرهم ما يكونوا perpendiculaires.
D'accord. ليه؟ اوكي. لا في الموفمون ريكتيليني ما نجموش يكونوا بيربونديكولير. في وضعيات اخرى نجموا يكونوا بيربونديكولير، اما في الموفمون ريكتيليني لا. خاطر زوز اخر زوز بورتي بار اي، ريت زوز بورتي بار اي. معناتها افون 2 سكوند خاطر هذه تولي 32 sur 16 2 هكا ولا. دونك بورتي دونك هذا نيجاتيف بورتي انفيريور ا 2 سكوند. بعد 2 سكوند يولي بوزيتيف. انا ما حدش فيه بعد 2 سكوند. وين الايكواسيون؟ دونك كاليفي لو موفمون. دونك هنا كاليفي دو موفمون يا ما تخدم بهذيك ولا تخدم بالجرافيك هذاك. شو تقول له لهنا؟ pour des intervalles de temps réguliers هذوما لي بريز هذوما ماخذينهم ا دي انترفال دو طون ريغوليي. معناتها مثلا المصور هذه تاخذ باغ اكزومبل بور شاك ملي سكوند تعمل بوز تفلاش. دونك هنا 1 ملي سكوند وهذه 1 ملي سكوند وهذه 1 ملي سكوند وهذه 1 ملي سكوند. فهمت كيفاش؟ اونتر دو بال عندي ديما اونتر دو بوزيسيون دو لا بال عندي ديما 1 ملي سكوند ديما لو ميم انترفال دو طون. شو تلاحظ انت؟ بور لو ميم انترفال دو طون لا ديستونس ديمينيو. معناتها le mouvement ralentit. D'accord? D'accord. Donc, je vais vous à l'aide de la deuxième loi de Newton, calculer la norme de la force de frottement exercée sur la balle. Donc, puisque la balle va ralentir, elle est soumise à un frottement. Comment on va faire ça? Mais les forces exercées sur la balle, on a le poids. On a la réaction au sol. Du sol, ça aide. Donc, on a le frottement. هذا السؤال بتاعنا. هكا ولا؟ donc عندي لهنا O مثلا. هذا le point O. هذا vecteur I. وهذا l'axe X. عندي لا بال مثلا محطوطه لهنا. ان انستون تي لهنا. تخدم على البال هذه. كما قلت donc شنو هي؟ elle est soumise à quoi? À son poids. À son poids. À la réaction. R. Bon, verticale, hein, R. Et à une force de frottement. Ouais. D'accord? Donc, système, et la balle. Donc, système, et la balle. Bilan des forces extérieures. عندي le poids pour réaction. شنو آخر؟ ولا F. Donc, deuxième loi de Newton. Deuxième loi de Newton. On a l'ensemble des forces extérieures est égal à la masse fois l'accélération. Or, on a le poids ou réaction au sol égal à 0. لا مازلنا باش نكتب هذه صحيح. نكتبها فيكتوريالمون. P plus R plus F égale à M fois A. Or, l'accélération A, elle est portée par l'axe des X. C'est un mouvement rectiligne. Je vais projeter cette relation sur l'axe des X. Donc, Px égale à 0, Rx égale à 0. Elles sont portées par Y. Donc, projection de la loi sur l'axe des X. Donc, projection sur l'axe des X. Projection sur OI. Je peux t'attendre. هذه 0 وهذه 0 وهذه فشلي موان نورم دو اف. خاطر الاف هكا ديما قلنا الفورس دو لا خاطر السونس ديما اف سوبوزو موفمون. صحيح. اذا كان انا الموفمون بتاعي ماشي هكا هذا سون دو موفمون. كان صورت الموفمون هكا صورها هي هكا. داكور. دونك جوري موان نورم دو اف ايكال لا ماس فور لاكسيليراسيون. دونك انا ما تقولش راني باش نلقاها نيجاتيف خاطر قلنا لقيناها نيجاتيف لقيناها موان 4 هكا ولا. معناتها F est égal à M est égal à F est égal à moins MA. M fois A. معناتها إيجال قداش الماس نتاع الكرة؟ الماس نتاع الكرة قداش؟ الماس نتاع الكرة 57 غرام. دونك نحولوها لكيلوغرام. داكور؟ دونك 57 fois l'accélération قداش لقيناها؟ fois 4 moins باش نحاها. دونك fois 57 10 moins 3 صح. يولي 0.23 نيوتن. fois 4 قداش لقيتها؟
0,23 newtons. 0,23 newton. OK. D'accord? D'accord. Ben, هذا كملناه. Ben, شو ما اخر هذا عملناه توا. نعملوا هذايا قداش هذا 31 étude de mouvement d'un mobile. Donc on a exploité un graphique. Allô. ايه نسمع فيك. نخدموا هذا. اوكي. Ben, donc on dispose d'un mobile qui se déplace dans une seule direction selon un axe OX. Donc انا اول حاجه واش عندي le mouvement il est rectiligne وما يجي في ديريكسيون واحده ما يبدلش معناتها مش مره يمشي من الاول اكس مره يمشي في البوزيتيف مره في النيجاتيف dans une seule direction. On enregistre la vitesse du mobile lors d'un freinage dans deux situations. Donc عمل لو ريتم لي دو كورب هما نتاع la vitesse v en fonction du temps. ومتاع الفريناج معناتها la vitesse va diminuer ريتها دونك هنا elle a diminué معناتها كانت هكا حتى ولات زيرو هنا كيف كيف. Donc, justifier que le mouvement de l'enregistrement 1 est rectiligne uniformément décéléré, مش accéléré. غلطت لهنا هذه غلطة هذه. مهم. نعم. هذه غلطة décéléré مش accéléré. Décéléré. اوكي. علاش؟ خاطر AT égale 0 عنده une vitesse non nulle. AT final عنده la vitesse elle est nulle هنا ولات ريتها. اي. Donc هنا décéléré معناتها la vitesse elle diminue. Ok. Mais comment on va justifier? Je peux Justifier que le... Donc la trajectoire est une droite, mouvement rectiligne. Donc pour justifier qu'il est rectiligne. Et uniformément décéléré, l'équation de la vitesse est une fonction affine du temps. Et elle est décroissante. Oui. D'accord? Okay. Donc, trajectoire droite, avec un mouvement rectiligne, et V de T est une fonction affine du temps décroissante, d'où le mouvement est rectiligne uniformément décéléré. D'accord? Ok. Ben, qu'en est-il de l'enregistrement 2? Justifié. نعمل بالتونجونت ها نشوفوا لا كون ايتيل ما طلبش منك كون ايتيل معناتها هنا نحبك تكتب له هكا اوكي شبيه سي ان موفمون ديسيليري نقول لك هاو il n'est pas uniformément décéléré. Donc هنا باش نحيو كلمه donc uniformément donc c'est un mouvement rectiligne décéléré نحيو كلمه uniformément. علاش نحيو كلمه uniformément parce que V de T n'est pas une droite affine. D'accord? Donc انا اش باش نقول donc qu'en est-il de l'enregistrement 2 donc l'enregistrement 2 donc représente un mouvement rectiligne décéléré tout court. ماهوش كلمه uniformément تتنحى. Justifié, je trouve, parce que la courbe donc Vx de t n'est pas une droite. D'accord? C'est une fonction de second degré. Donc, je me dis, bon, décroissante, mais je fais le moins, mais je droite. OK? OK. Ben, estimer l'accélération initiale de chaque mobile. Estimer, une estimation. Bon, l'accélération, elle est constante. Il suffit de le pont de la droite ou de l'accélération par le début ou par la fin. D'accord? Le pont, nous avons deux points. Le premier point de coordonnées 0, 0, 0, 0, 1. Ou le point C est de coordonnées 5, 0.
وتعمل بون تلقاها نيجاتيف. دونك هذيك الاكسيليراسيون. فهمتني هنا خاطر موفمون هذاك يونيفورميمون ديسيليري دونك لاكسيليراسيون هذه كونستانت هي البونت تاع الدروات هذه. داكور. بالنسبه لهنا كومون تو فا استيمي لاكسيليراسيون قال لك استيمي هنا شفت من الكلمه معناتها فما واحده تنجم تعمل لك كالكول بريسي هي هذه وهذه سي اون استيماسيون ما قالكش كجحاش ولا قال لك كالكولي اذا عندك ليكواسيون هذه راه قال لك كالكولي دونك قال لك استيمي معناتها باش تعمل لا طونجونت هنا انيسيال هنا coefficient de cette tangente coefficient directeur de cette tangente فهمتها؟ هذاك علاش قال لك استيمي خاطر الطونجونت يسيفي تعمل ديكالاج صغير في الدروات باش تلقى ديكالاج كبير في البونت. مثلا واحد يصورها هكا وواحد يصورها هكا فهمت كيفاه؟ دونك هنا تو باش نعملوا اون استيماسيون ولا نجموا نعملوا اون اكسيليراسيون موينه هنا قريبه. دونك هنا كيفاش نعملوا الاكسيليراسيون موينه هنا؟ ناخذوا لو بوان الاولاني دو كوردوني 0 0 هكا ولا فهمتك كيفاش تعملها هذه. والبوان الثاني اي فهمتك. البوان الثاني تاخذ دو كوردوني 1 0 0 6 وتعمل الدروات هذه تو لا سيميلا لا طونجون تعمل البونت تاع هذيك فهمتي تعمل سين اكسيليراسيون موين بون مادام كل ما يقرب الطون الزيرو دونك تكون تقرب الاكسيليراسيون اللي لقيتها للاكسيليراسيون انستونتاني. داكور داكور باهي سي بون هذا انا عملناه ورا المون. باهي سي بون تحب نزيد ولا يزي؟ لا سافا سافا باهي ابعث لي نتاع شيمي هكا كنت نخدم المره الجايه صور لي كيما هكا باهي التصويره واضحه هكا. داكور الو اي اوكي باهي اوكي هاي صباح على خير. هاي تبعث لي بعد شويه من بعد كي ترتاح ابعث لي شوف الشيمي شنو تحب تعمل اكزرسيس وابعثهم لي كيما هكا باش انا نسجلها من قبل باش من بعد ما نقعدش نسجل فيه. اوكي هاي صباح على خير.